السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں بانو شہزادی، تساں ݙیہدے پئے میرے یوٹیوب چینل بانو لائف۔ تے بانو لائف تے تہاکوں خوش آمدید۔ تے صبح صبح the time ہے، جیویں ہر ویڈیو وچ تہاݙے واسطے دعا منگدے ہیں ڈھیر سارے، اللہ پاک ہر مسلمان کوں اپݨے حفظ و ایمان وچ رکھے، ہر مسلمان کوں اللہ پاک پیارے نبی دے صدقے تے ڈھیر سارے خوشیاں عطا فرماوے، آمین ثم آمین۔ تے ساݙی ایہا دعا ہے۔ تے جنہیں جنہیں ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙا چینل سبسکرائب کر گھنو تے لائک کر گھنو۔ اڄ دی کرنے آں مزیدار ویڈیو۔ جیڑھے چینل تے نویں ہن، ساکوں عرض کرنے آں کہ بیل آئیکن تے کلک کر کے آل تے کلک کریسن، ساݙی ویڈیو انہاں کول آسانی نال پہنچ ویسی۔ تے اڄ دی کرنے آں مزیدار ویڈیو۔ تے ٹائم تھیندا پئے تقریباً 8:30 the time تھیندا پئے۔ تے کل ہوکا میرا گھر والا گھر کائنی آیا۔ تے میرے بھائی کوں آکھ کے ڳئے کہ بھئی میں جیڑھا نا اپݨے ٻالیں کولوں تنگ تھی ڳیاں۔ تے میں ہݨ بس منہ کیتی وینا، کہیں پاسے منہ کیتی وینا، تے میں کائنا ولساں۔ تے رتوکے اساں اتنا پریشان ہیسے حد کولوں زیادہ، ٻال وی معصوم ٻچے، او وی روندے ویندن۔ او وی ٻہوں زیادہ پریشان ہن کہ ابو ساݙا کݙے لڳا ڳئے۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ تے میں سوچیندی ٻیٹھی ہاں ہݨ میں کیا کراں، کتھوں پتہ کراں۔ سواری وغیرہ وی ساݙے کولوں کائنی جو اساں سواری تے ٻہہ کے لڳے ونڄوں۔ کہیں کوں آہدی ہاں، کہیں بھتریجے کوں یا کہیں کوں آہدی ہاں، آہدی ہاں میکوں رکشے تے یا موٹر سائیکل تے گھن ونڄو، اوندا میں پتہ کراں او کݙے ڳئے۔ تے پتہ نہیں او میݙے بیماریاں کولوں تنگ تھی ڳئے، پتہ نہیں ٻالیں کولوں تنگ تھی ڳئے، کیندے کولوں تنگ تھی ڳئے، کوئی پتہ نہیں لڳا۔ او ول اوکوں اوندے نال ملاقات کریسوں، اوندے نال ملسوں، ولا پتہ لڳسی۔ تے بانو لائف نال جڑے رہوائے۔ شکریہ۔ ساݙی تیاری تھی چکی ہے تے اساں ہݨ ویندے پئے ہیں فیضو دا پتہ کرݨ، پتہ نہیں کݙے ڳئے فیضو۔ اوندے وݙے گھروں پتہ کرینے ہیں، اوندے مارکے کولوں۔ اتھائیں وینی پیاں، اپݨے بھتیجے کوں گھدی وینی آں کہ ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ تے اساں ہݨ ٻہہ ڳئے سے رکشے دے وچ، ویندے پئے ہیں تلاش کرݨ فیضو کوں۔ میݙے ٻال وی نال ہن، میݙے ویڈیو دے نال جڑے رہوائے۔ فیضو دا پتہ کروں، فیضو کتھاں ہے۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ اے کپڑا اتے کراں۔ اے جی اساں اپݨے گھر پہنچ ڳئے ہیں۔ اے ساݙا کمرہ ہی ہے۔ ݙکھینی آں تہاکوں میں فیضو دا پتہ کر گھناں جس ڳل میں آئی ہاں۔ بعد دیاں ڳالھیں بعد تھیسن، ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ میں اپݨے دیور دے گھروں پتہ کیتے، اتھاں وی کائنی۔ ݙیہدی ہاں میں اوندی وݙی گھر والی کولوں پچھدی ہاں کہ او کݙے ڳئے۔ پریشان تھئے ودے سے، اساں سویر دا ڳولیندے ودے ہیں۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ ہاں، ودے۔ ٻڈھے ودے ہن تے او ݙیکھ ودے پریشان ہے، کوئی پتہ کائنی کیوں پریشان ہے، پتہ۔ ݙیکھ ودے تھی آئی تھئی۔ کلہوکا جو آئے نکتے اتھاؤں تیرے گھروں تے پریشان ہے، نہ کوئی الواݨ ہے، نہ کش ہے، آکھے کوئی پتہ کائنی۔ میں تاں پچھ پچھ پئی ہاں۔ تہاکوں کیا کرݨا پئے۔ تے ساݙی ویڈیو دے نال ݙیہدے پئے وے، او ٻیٹھے تھیا فیضو۔ کیا کرݨا ٻیٹھے وے؟ ہاں؟ کیا کلہوکا جو توں ٹری ہیں؟ تیکوں گھر تیڑ دا کوئی پتہ کائنی۔ ہیں؟ کیا ہے؟ کیوں؟ کیا مسئلہ ہے؟ کیوں روندا ٻیٹھے؟ ہاں، کیا ہے؟ کیا؟ بابا تیری خوشی کیوں روندا ٻیٹھا؟ کولوں کسے کائنی میݙے۔ ہݨ اے ڳوہے کیوں چݨدا ٻیٹھے ایݙے ساݙے؟ اللہ تے وی اے وکدے پئے۔ 100 روپے دا، 150 دا، 200 دا ڳٹوں وکدے۔ چلو ٻچے دی روزی تے کرݨی ہے۔ میں کتھوں آناں؟ ٻچے میں کیویں کھواواں؟ میکوں ݙس۔ اچھا، اٹھی، اٹھی، اٹھی۔ اٹھی آ۔ اٹھی، اللہ ݙیسی، اللہ روزی ݙیندا رہندا۔ انسان انسان کوں نہیں ݙے سڳدا۔ ڳٹوں دا؟ ابا، 150 دا تاں وکدا پئے۔ ہݨ کتنا دا وچینا پیا ڳٹوں؟ 100 دا۔ چلو، اٹے دے کلو کھن تاں تھی پوسی۔ میں خوشی کنوں نکل آیا۔ اچھا، اٹھی آ، اٹھی آ، ہݨ گٹو وک ڳئے، اٹھی ہݨ۔ ہاں، ایسا وہی بھی کرا اپݨے کولوں۔ تساں ݙیہدے پئے ہوسو، اتنا غربت اچ، اتنا حالات اچ، ݙیکھ ہݨ اے نوبت آ ڳئی ہے، مزدوری تے ویندے تاں مزدوری تے کوئی نہیں کھڑیندا۔ کیا کرے، او ہی شودا، او ہی پریشان تھی کے تاں نکل آئے۔ صرف ٻالیں دی ایں کولوں جو ٻال بکھے نہ رہون۔ کل ہی اساں ایویں رکھی روٹی کھادی ہے، روٹی وی ساݙا اٹا تک گھر دا کائنی ہوندا۔ تے ساݙی ویڈیو دے نال جڑی رہوائے، تہاکوں میں اپݨا گھر ݙکھینی ہاں۔ اے ہی وے میرا گھر۔ اے پچھوں تاں کمرہ نظر آندا پئے، ایہو ہی وے میرا گھر۔ ݙیکھو، تہاکوں نہ حویلی نظر آندی ہے، کݙاں تہاکوں حویلی نظر آندی ہے؟ حویلی کائنی، نہ واش روم ہے، نہ کش ہے۔ تے اتھاں میں اپݨے بھائی دے کولوں ہاں پئی، کرائے دے مکان تے۔ تے کہیں ویلے ساݙے کولوں کرایہ ہوندے تاں اساں ݙینے آں، نہیں ہوندا تاں اکثر میرا بھائی کرایہ بھریندے۔ تے ساݙے جیڑھے حالات ہن، ٻہوں، ٻہوں ہی برے حالات ہن۔ تے تہوں تہاکوں آہدے ہیں، ساکوں ٻہوں زیادہ سپورٹ کیتی کرو، ٻہوں زیادہ۔ اساں ٻہوں غربت اچ ہیں۔ اگر تہاݙے ہک سبسکرائبر نال، لائک کرݨ نال تہاݙا کجھ، تہاݙی کوئی شان اچ کمی کائنا تھی ویسی، کہیں کوں سپورٹ مل ویسی، اللہ تہاݙے اتے راضی تھیسی، رب وی راضی تھیسی۔ تے ساݙی اڄ ٻہوں ہی مزیدار ویڈیو ہئی، اگر پسند آئی ہووے لائک سبسکرائب ضرور کرائے۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت۔ اللہ حافظ، اڳلی ویڈیو تہاکوں ولا ملسوں۔ میں ایہ کاشاں چݨدا، ڳوہے جو کرنا، چلو ٻچیں دی روزی ہے جیڑھی، چلو ٻچے بکھے نہ ٻیٹھے رہن۔ میں خوشی کنے اتوں نہیں نکل آیا، منہ کر آیا۔ میکوں ٻچے کوڑے تاں نن۔ اے اپݨی غربت کنے میں نکھتا ہونداں، ڳوہے ویچ، ایہو کر، ٻیا کم تے ݙیہاڑی تے وینداں، میکوں کھڑݨ نہیں ݙیندے، او آہدن توں کنے کم نہیں تھیندا۔ تے جتھاں رہو، خوش رہو، آباد رہو۔ اگر تساں سپورٹ کریسو، میری دعا، میرے ٻچیں دی دعا تہاکوں ٻہوں زیادہ لڳسی۔ اللہ پاک تہاکوں، تہاݙی رزق اچ ٻہوں زیادہ برکت پیسی۔ تے ساکوں ٻہوں زیادہ سپورٹ کرو۔ شکریہ، مہربانی۔ جتھاں رہو، خوش رہو، آباد رہو۔ کوئی ݙکھ درد میرے ویورز تک نہ پہنچے۔ آمین ثم آمین۔